السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ میں محمد زاہد تے تساں چینل ݙیہدے پئے ہو، یوٹیوب چینل جام زاہد آفیشل۔ سب کولوں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، یا سبسکرائب لازمی کرو۔ تے ول تہاکوں خوشخبری اے ݙسینا پیاں، میں ایں ٹائم موجود ہاں اپݨے زرعی فارم وچ۔ تے الحمدللہ تساں سیزن ݙیہدے پئے ہوسو، اور ویور پہلے ایݙے کیمرہ کر نزدیک کراں، انہیں کوں ویور سارے کوں اے وزٹ کراں امبیں دا۔ میں ایں ٹائم موجود ہاں اپݨے باغ دے وچ، تے باغ سارا الحمدللہ پھل چکے۔ تے انہیں بارے تہاکوں میں ݙسݨے بھئی اینکوں کیا کیا چیز ݙیوݨی ہے، جیڑھی اساں اینکوں ݙتی کھڑے سے ایں ٹائم۔ ݙیکھو پھل ماشاءاللہ فل ݙکھا اتے تول۔ تے سارے امب سارے پھل چکن۔ تے ہݨ تہاکوں اے ݙکھینا پیاں، انشاءاللہ تہاکوں ݙسݨے بھئی کیڑھی کھاد ݙیوݨی ہے، کیڑھی سپرے کرنی ہے۔ ہݨ ایں ٹائم جیڑھے اکثر لوگ جیڑھے ساݙے کسان بھائی ہن نا، ساݙے دوست ہن، او انہیں کوں ایں ٹائم پاݨی ݙے ݙیندن۔ حالانکہ ایں موسم وچ امبیں کوں پاݨی نہیں ݙیوݨا چاہیدا۔ انہیں کوں ایں ٹائم پہلے ہک سپرے کرنی چاہیدی ہے تاکہ انہیں دا ٻور وغیرہ نکل آوے فل۔ جیڑھے ٻور نکل آسی، ول ہی بندہ ایکوں صفائی کرا تے کھاد وغیرہ ݙیوے۔ اساں کھاد ݙیندے پئے سے ہک ڈی اے پی دی ٻوری، ایکڑ ٻوری، ہک یوریا تے ہک فاسفورس۔ اے کھاد مکس کر تے تساں امبیں کوں ݙیسو اور انشاءاللہ تہاکوں رزلٹ ملسی۔ اے ہک اساں ہݨ الحمدللہ کھاد ݙتے سے، ݙیکھو سارا پھل ماشاءاللہ بہترین پھل آیا پئے اور اچھا توں اچھا رزلٹ ملے ساکوں۔ تساں وی ایہہ کوشش کرو اپݨے باغ کوں، اپݨے فارم کوں انہیں توجہ کرو۔ ہک تاں بیماری لڳدی پئی ہے منہ سڑی، انہیں کیتے تساں ہک ہی امبیں دے چدھاروں اپݨا ہک کھݙا مارݨا پوسی چدھاروں ہر پاسوں، تے انہیں وچ تساں کم از کم تاکہ انہیں منڈھ کوں پاݨی نہ لڳے۔ اکثر ٻوٹے لوکیں دے ڈیمیج تھی چکے ہن، کجھ سک ڳئن۔ اینی وجہ ایہو ہے، اساں لوگ کوں پاݨی نال فل کرا ݙیندے سے، انہیں ٻوٹے کوں لڳدے پاݨی، پاݨی دے لڳݨ دے نال انہیں یکی جیڑھی گروتھ ہے نا، اوکوں سیوی وغیرہ لڳ ڳئی، انہیں پودا خراب تھی ویندے۔ لہذا تساں ایہو کوشش کرو، امب دے اڳتے کر تے آ، امب دے گھیرے دے مطابق چدھاروں ہک کھݙا ماریا ونڄے، تاکہ انہاں جیڑھی مٹی ہوسی، او مٹی چا تے انہیں منڈھ دے نال رکھݨے، تاکہ او مٹی ݙیسو پاݨی توڑ نہ ونڄے، انہیں دے جڑیں دے وچ پاݨی ملدا رہوے۔ ہیں وجہ کولوں تہاکوں اساں اے لازمی ݙسیندے پئے سے۔ مزید میں مزید ویڈیو بݨیساں تہاکوں بھئی اینی سپرے دے بارے، اڳلی ویڈیو بھئی سپرے کیڑھی مارݨی چاہیدی ہے، او تہاکوں انشاءاللہ کل یا پرسوں میں 2 ݙینہہ دے اندر اندر او ہر شے تہاکوں ڈیٹیل نال ݙسیساں۔ تے انشاءاللہ ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی تے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے ول ملاقات تھیسی اڳلی ویڈیو نال۔ تئیں گھندے پئے سے اجازت تے اللہ حافظ۔